Subscribe to our channel Sindh TV HD Drama and press the bell icon for the latest updates. مشڪرن جو ڳوٺ ٿئي مشڪرن جو مشڪرن جو ڳوٺ ٿئي مشڪرن جو مشڪرن جو ڳوٺ ٿئي مشڪرن جو. ٻيو ٻيو هن مهل ڪيڏانهن ٿا وڃو؟ ڪم تي ٿا وڃون. ڪم تي ته صبح جو وڃبو آهي، هاڻي ته شام ٿيڻ واري آهي. اسان جي سيڪنڊ شفٽ آهي. ساجن، ٽوني موٽي آيو آهي ۽ ان بيان ڏنو آهي. ڀاڄائي، سوتليء کي سمجهائي، مون کي داٻا ٿو ڏئي. ٽونيء پنهنجي بيان ۾ چيو آهي ته. ڪوڙ ٿو ڳالهائي ٽوني، ڀلي مون کان ساک وٺ، مان مان ڪنهن کي به ڏنڊو نه هنيو آهي، الا. ڳالهه ڏنڊي جي ناهي، پسٽل جي آهي. ٽوني چوي ٿو ته. صاحب، صاحب، اسان کي دير پئي ٿئي، سج لهي ويو ته اسان جو ڌنڌو. بس، هڪڙو سوال قادن کان پڇندس. صحافي آهين ڇا جو سوال مٿان صاحب سوال ٿا پڇو. سڀاڻي اسان جي گهر اچجانء، گڏجي چانهه پيئنداسين. منهنجي ڀيڻ سوڍي به ايندي، آهي به تنهنجي جوڙ جي ڀاء. سچي؟ سچي. الله. ها ها، ساڍا ست خير ٿيندئي. سڀاڻي مان پنهنجي ڀيڻ سميت تنهنجو انتظار ڪندس. صاحب، هي مون کي معشوق منهنجو مقصد آ مشڪوڪ ٿا لڳن. مون کي ته پڪ آهي صاحب، اهي رات ٻئي ڪا واردات ڪندا. سٺي ڳالهه آهي، ڏوهه ٿيندا ته کاتا به هلندا، نه ته اسان جا کاتا به بند ٿي ويندا. ڀيڻار ابا ري الله ري او منهنجا مولا اهي دشمن سان به نه ڪجانء جيئن مون سان ٿي آ بي گناهه ۽ بي خطا مار کائي آيو آ اڙي منهنجا يار گلو گل محمد بابا مون کي پوليس وارا کڻي ويا آهي ڏاڍو ڪٽيو اٿن الله ري ابا ري مون کي تنهنجي پٽ لڳي آ هلي مون کي ڀاڪر. اڙي پيپري ٿي مان توسان نٿو ڳالهايان تون غريبن کان نفرت ڪندو آن نه مون کي ڇا چوندو آن پنهنجي اوطاق ۾ رهه اوطاق ۾ اڙي اوطاق نٿو چوانء اوقات ۾. بس ادا گلو چوندا ناهن ته هڪ ڍؤ جهلي مينهن، ٻيو وياجي. پاڻ موالي مڙس سدائين سڃا. اوچتي جو پئسو اچي ويو ته مغز جو ميٽر ئي ڦري ويو. هاڻي هٿ ٻڌي مون کان معافي وٺ، نه ته مان صفا ڪاوڙجي ويندومانء. ها. تون جيئن چوندين مان اونئين ئي ڪندس. توکان هٿ ٻڌي معافي به وٺندس. پهريون ڪا رسي ته ڏسان نه ڳوليان. رسي ڇا جي لاء ٿو ڳولين؟ ها. اڙي هي ڇا ٿو ڪرين؟ ها تو پاڻ ته چيو نه ته هٿ ٻڌي مون کان معافي وٺ. تو هٿ ٻڌي. منهنجا يار گل محمد مون کي معاف ڪر ۽ پنهنجو اندر صاف ڪر. اڙي منهنجا يار حوالي هاڻي هٿ کول ته هلي توکي مان ڳڙ واري چانهه پياريان. چانهه پيار ته مان تڪڙ ۾ ٿو هٿ کوليان. هلو هلي چانهه پيار. اڙي هاڻي ڀاڪر ته پاء نه. اڙي ٽوني ڪهڙا حال اٿئي؟ وتيندو واندن وانگر رلندو توسان خير ته آهي نه ڀاء ڊيزل تي. خير مون سان نه هليو ٻنيء تي هليو ويو. ڪيڏانهن پيو وڃين ڊيزل تي؟ نه نه ڊيزل تي نه رستي تي پيو وڃان. چاچا پمپ پريشر وارا پنهنجي زال کي پيو ڳوليان روڊن رستن تي. اڙي هيڏي توکي به زال هئي ڇا هان ڊيزل تي؟ تنهنجي ئي گهر ۾ منهنجي شادي ٿي هئي توکان وسري ويو ڇا؟ لڳي ٿو مغز واري ڏنڊي تنهنجي مغز کي لوڏي ڇڏيو آ. اڙي هيڏي مان چوانء ٿو اٽو تون چئين ٿو گهوٻاٽو. نه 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 مان سياڻو آهيان ۽ صفا سياڻو آهيان. ڀلا ٽوني مان توکان سوال پڇان. پڇ هوندو آهي گهوڙي کي، پڇ هوندو آهي گڏهه کي ۽ لنگور کي پڇ ناهي هوندو. منهنجي پهرين سوال جو جواب ڏي. اڙي هيڏي آسمان جو ضد ڇا آهي ٻڌاء ها ڊيزل تي. آسمان ڪنهن سان ضد ڪندو ئي ناهي. پوء به ڪو اشارو ته ڏي. ڏکيو سوال پڇيو اٿئي. تون ڙي بيٺو ڇا تي آهين؟ ٺٺوء کي ٽارو، تازيء کي اشارو، سمجهي وڃ ڊيزل تي. سمجهي ويس. آسمان جو ضد آهي. مان بيٺو ڇا تي آهيان؟ ها ياد اچي ويو. مان جوتن تي بيٺو آهيان. اڙي نه چريا، جوتن جي هيٺان ڇا آهي؟ هاڻي پڪ سمجهي ويس. جوتن جي هيٺان آهي آسمان جو ضد يعني ڪه رستو. اڙي نه موڳا مٽر، رستو ڇا تي آهي؟ ها رستو آهي. هاڻي تنهنجي سوال جو جواب ملي ويو آهي. آسمان جو ضد آهي. رستو ڇا تي آهي؟ رستو آهي مشڪرن جي ڳوٺ ۾. هلان يا نه؟ اڙي مشڪرن جو ڳوٺ ڪٿي آهي؟ جتي مان بيٺو آهيان. تون ڪٿي آهين؟ مان، مان مشڪرن جي ڳوٺ ۾. مون توبه ڪئي. تون ڏاڍو هوشيار آهين. صفا پروفيسر آهين. هاڻي تون سوال پڇ. منهنجو هڪڙو ئي سوال آهي. جيڪڏهن تو سوال جو جواب ڏنو ته مان توکي 10,000 روڪ ڏيندس. جيڪڏهن پمپ تو مون کي جواب نه ڏنو ته مان توکي 10,000 دل ۾ گاريون ڏيندوسئين. سوال اهو آهي ته منهنجي زال ڪٿي آهي؟ منهنجي توبه توبه منهنجي توبه. هاڻي مون کي ٻڌائيندا وڃو منهنجي زال ڪٿي آهي؟ مان ڪير آهيان؟ ڪرن آهيان ارجن آهيان؟ ابي هلا the يار. مست هون اسان پنهنجي مستيء ۾. اڙي ڇا وڃي اسان جو زماني سان سر لڳي پنهنجو. اڙي ڏي توهان آهيو ئي ننڍڙا يا مون کي نشي ۾ ننڍا ٿا لڳو. ادا موالي اک پٽ اسان آهيون اسان. اڙي ڍولو آهين جا منهنجو پراڻو دشمن. نه موالي هاڻي دشمني ناهي مان توکان معافي وٺڻ آيو آهيان. نه بابا نه اسان موالين وٽان سڀ ڪجهه ملندئي باقي معافي ڪونه ملندئي. ڇو جو پٽ ڏيڍ پٽڙا اسان موالي ڪم ناراض ٿيون ئي ڪونه. ان جو مطلب ته تو اسان کي معاف ڪري ڇڏيو. ان جو مطلب اهو هرگز ناهي ته توهان منهنجي گهر ۾ سڌا سمهي پئو. ڇو ته پٽ جيترا توهان بندرا هو نه تيترا سڪڻا آهيو. رات ئي ملا جيڪا ٿا چڱي مائي ڏسو ان سان ٿا شادي جا خواب ڏسو. نه ادا موالي اسان عشق کان توبه ڪري ڇڏي سي. وس ڪندي ڪنهن اک کڻي نهاريندا به ناهيون. باقي اک ترڪي وئي ته ميار ناهي. بابا نه مان اوهان کي معاف ڪيو. ڪک پن ٿيو ته مان به وڃي ڪو ڌنڌي روزگار سان لڳان. ان جو مطلب ته اسان موٽي وڃون. ها پوء ته اوهان جي مهرباني ٿيندي. بابا هل ته سيٺ ڌنوء جا پير پڪڙيون. ها ها وڃي ڪنهن وڏيري جا پير پڪڙيو. بابا مون توکي چيو هو نه ته موالن مان غذا ڪونه ٿيندي. اڙي لاٽونء جهڙا بي عزتي ته نه ڪري ويا. هر ڪو هت فنڪار سڏائي، ڪم چئو بيمار سڏائي. واهه پٽڙي واهه! ڏٺئي ادي سوڍي، ڪيئن ڀاڄائي پرائي مرد کان سئو رپيو ڪڍي وئي. هاڻي منهنجو هنر ڏسجو. مشڪرن جو ڳوٺ ٿئي مشڪرن جو مشڪرن جو ڳوٺ ٿئي مشڪرن جو مشڪرن جو ڳوٺ ٿئي مشڪرن جو. بس ڏهه رپيا هاڻي منهنجو ڪمال ڏسجو. پياريون پياريون پوڙهيون ساريون ڪوڙيون تڪي مٺيون کاريون. ناريون پياريون پوڙهيون ساريون ڪوڙيون تڪي مٺيون کاريون لهي غم جا غبار ويندا لهي غم جا غبار ويندا عقل جي هت کوٽ ٿئي. اسان جي جڳهه هتي ناهي. اسان جي جڳهه ته پيء جي پيرن ۾ آهي. ها اسان جي جڳهه انهن سهڻن قدمن ۾ ئي ٺهي ٿي. شل موت اچي ته به پرينء جي قدمن ۾ اچي. سڌو ڊائريڪٽ جنت ۾. السلام عليڪم. سهڻل سائين وري به السلام عليڪم. ڪا ڳالهه ناهي ڪا ڳالهه ناهي شرع شريعت جو ٽيون دفعو به السلام عليڪم. لفٽ ئي ڪانه ٿي ڪرائي. ادي چاچي مامي چلڪڙي ڀلا وات ۾ مڱ ٿي ڇا جو جواب ئي نٿي ڏين. هل مان توسان ڪونه ٿي ڳالهايان غريب انسان. او چري غربت ۾ ئي مزو اٿئي. هاء هاء سڪون جي ننڊ آرام. ٻي وڏي ڳالهه ته اها پوليس جي مار به ڪانهي ها. چڱو چڱو هاڻي اهو ٻڌاء ته آيو ڇو آهين؟ ائين مڙئي سلام دعا ڪرڻ آيو آهيان. ٻيو ته پنهنجي پرينء جو مونڍ ڏسڻ آيو آهيان. سوچيم جيڪڏهن مونڍ اٿس ته پوء شادڙي ڪري ڇڏيون. هاڻي ڏس نه منهنجي چلڪڙي ٻئي پراڻا ٿيندا پيا وڃون. ها ائين نه ٿئي جو صفا ماڻي وانگي پراڻا ٿي وڃون. پوء پراوا ٻار گود وٺي ۽ پاليندا رهون. ڳالهه ٻڌ موالي، مان تو جهڙي غريب ۽ مسڪين سان شادي ڇو ڪيان؟ فائدو اٿئي فائدو. موالي سان شادي ڪرڻ ۾ الاهي فائدا اٿئي. موالي مون شادي جا فائدا اهي اٿئي. پهرين ڳالهه ته گهر ۾ چور ئي ڪونه ٽپندو، ڇو جو سڄي رات مان کنگهندس، کنگهه جي ڀؤ کان چور جو پيء به گهر ڪونه ٽپندو. ۽ ٻيو وري وڏو فائدو ٻڌايانء، جنهن سان وڻئي ميل ملاقات ڪندي رهو. موالي ته نشي ۾ ڌت پيو هوندو، نه روڪيندو مانء نه ٽوڪيندو مانء. ۽ اڃا ٻيا به کوڙ سارا فائدا هوندئي. مان شادي ڪندس ته ڪنهن وڏي ماڻهوء سان. وڏي ماڻهو سان ڪندينء؟ عقل جي انڌي، وڏو ماڻهو ته منهنجو پيء گهوٻاٽو آ، پورو 80 سال جو آ. ان سان شادي ڪندينء؟ توبهه توبهه زاري زاري. منهنجو مطلب آهي ته مان ڪنهن امير ماڻهو سان شادي ڪندس. عمران خان سان شادي ڪندينء ڇا؟ باقي ته هن مشڪرن جي ڳوٺ ۾ ڪو امير ئي ڪانهي. بس مان ئي آهيان دل جو امير. مون سان شادي ڪندينء ته واهه جو جوڙ لڳندو. هاڻي هل هتان، مٿي ۾ سور نه وجهه. وڏي ٻڌائي ڇڏي، موالي جي ڪا عزت ئي ڪانهي. وڃين ٿو يا ڪتو ڇوڙيان؟ ها وڃان ٿو وڃان ٿو، مائٽن کي تڪليف نه ڏي. پوڙها پڪا ٺرڪي سارا اڙجي ويا آهن جوان سارا. پوڙها پڪا ٺرڪي سارا اڙجي ويا آهن جوان سارا. کلي کلي کيرا ٿيندا کلي کلي کيرا ٿيندا عاشق هتي گهوٽ ٿئي. مشڪرن جو ڳوٺ ٿئي مشڪرن جو مشڪرن جو ڳوٺ ٿئي مشڪرن جو مشڪرن جو ڳوٺ ٿئي مشڪرن جو. هيڏي مون ڳالهه ته ٻڌ ڪڏو ڪو ٿي ڏسان پئي ته اهو منهنجا پير سنگهندو ٿو ڪڍ اچين پيو. کڻي سروٽو ڪو هڻائين ڇا نرڙ ۾. اک ۾ آئين سهڻا اک ۾. ۽ تون وري مون کي پتي تي ئي ڪونه ٿو پوين. هاڻي ڪاوڙ کي کڻي ڇڏ. اچ ته تون مان گڏجي ننڍڙا ننڍڙا، مٺڙا مٺڙا، گلن جهڙا ٻارڙا پيدا ڪيون. گڏجي نڪاح ڪيون. مشڪري جي ڳوٺ ۾ ڪي واڄا وڄن. اهي خواب ڏسڻ ڇڏي ڏي. اڙي هڪ مسڪين ماڻهو ٻيو وري وتين ٿو پيو نانگن جي ٻرڙن ۾ هٿ وجهندو. صبر ڪري ويهه، پنهنجي اوقات ڏس. وقت ڦرندي دير ئي ڪانه ٿي ٿئي. ڪلهه مان امير هيس ۽ تون غريب، اڄ تون امير آن ته مان وري غريب. ان ڪري اميري غريبي کي ڇڏي ڏي. هرگز نه، هاڻي شاديء جو اهو سوچ به نه. سيٺياڻي سر ڏيندي پر سر ڪنهن کي به نه ڏيندي. سيٺياڻي، او سيٺياڻي تون ڀلي سو دفعا انڪار ڪر پر مان مڙڻ وارو ناهيان. مان وڃان ٿو سيٺ ڌنوء ڏي ۽ توڏي ميڙ کڻي ٿو اچان. پوء ڏسان ته ڪيئن ٿي سڄي ڳوٺ کي موٽائين. چڱو چڱو، وڃ، وڃي ڏس سيٺ ڌنوء ڏي، جيڪي پٽڪا توکي ٻڌرائيندو. انهيء ڳالهه کان اڳ ۾ مان ئي ٿي ميڙ وٺي وڃانس. سيٺياڻي، پڇتائيندينء. توسان شادي ڪري پڇتايان، انهيء کان چڱو آ ته مان پهريون ئي پڇتايان ته ڀلو آ. ٺيڪ آهي، منهنجو به ضد آهي. شادي ڪندس ته توسان ڪندس ۽ هن سال ئي ڪندس. ٻلي! ٻليء کي خواب ۾ ڇڇڙا. چئجي ڪنديس، چچا ڪنديس، نه چالي ڪنديس. جيئرو هوندين ته پرڻبين نه مون سان؟ ڇو نه، جيئرا ته آهيون نه، تڏهن ته چوانء ٿو نه مون سان شادي ڪر نه. ٿوٻاٽا پنهنجي سر جو خير گهر. سيٺياڻي سر ڏيندي آ، سر ڪنهن کي به ناهي ڏيندي. شادي ٿو ڪري پيو، مهانڊو ٿي ڀلو گهوٽ ٿو ٿئي پيو. تون مهانڊو مان سهڻو سڀ تو سڀني کان سهڻو ناهيان. او ادي هي مون کي وٺي ڏي. ادي اهو ماڻهو آهي ڪو خراساني گڏهه ناهي جو توکي وٺي ڏيان. الا ڪيڏو نه سهڻو آهي هيرو سپر هيرو. چپ ڪري هلي هل هي مشڪرن جو ڳوٺ اٿئي اهڙي ته حالت ڪندئي جو سڄي زندگي ياد ڪندينء جڏهن به هن ڳوٺ ۾ ايندينء نه سئو دفعا سوچيندينء هل هاڻي هل. او هيلو. ملي وئي انڪل ملي وئي منهنجي زال مون کي ملي وئي سو سوئيٽ بيبي زال ملي وئي انڪل تم ڪهان هو ڪهان هو مون کي منهنجي زال ملي وئي ها ها بيبي سو سوئيٽ تون ئي آهين اها سو فيصد جنهن سان منهنجي شادي ٿي هئي. او هيلو پري ٿي مون کان منهنجي شادي ٿي آهي مون کي خبر ئي نه پئي آهي. خبر ته مون کي به نه هئي پر توکي ڏٺم ته ياد اچي ويو هلا ديا تون مجهي هلا ديا بيبي. هلڻ جي ڪر سوڍي هلڻ جي ڪر. هي چريو اٿئي، الاء ڪنهن مغز ۾ ڏنڊو هنيو اٿس، ان ڏينهن کان وٺي هن جو دماغ ڪم نه ٿو ڪري، هن جو سسٽم هيڏي هوڏي ٿي ويو آهي. او هيلو، مان ڪشتيء جي پهلوان آهيان. شوق اٿئي ته لهي آ ميدان ۾. او، مان به جوڊو ڪراٽي جو چيمپيئن آهيان، ڪڏهن ڪندا به ٻه ٻه هٿ، يو نو هٿ. او ادي هلڻ جي ڪر، هلڻ جي ڪر، نڀاڳو چريو اٿئي. جيڪڏهن گهڻي دير بيهي هن سان ڪچهري ڪئي نه ته ڳچيء ۾ پئجي ويندي ڇورو هل. ته هلڻ جي ڪيو هلو غيرت. ادي منهنجي زال جو خاص خيال رکجانء so sweet my baby I like it هلا ديا هلا ديا آئون وڃان ٿو سيٺ کي ٻڌايان ته مون کي منهنجي زال ملي وئي آهي. السلام عليڪم. وعليڪم السلام. توهان وري ٻيهر اچي ويو. ڏسين پيو ته پڇين ڇو ٿو؟ پڇڻ منهنجو حق آهي. هاڻي جلدي ٻڌاء ته ڇو آيا آهيو؟ اسان هڪ مشن تحت آيا آهيون. مشن سمجهين ٿو نه؟ منصوبو. اڙي ڇورا جڏهن وڏا ڳالهائن ٿا ته ننڍن کي ڳالهائڻ جو ڪو حق ناهي. سيٺ ڌنو ڌوٻي ڪو به ڳجهو منصوبو يعني سيڪريٽ مشن ناهي. اڙي ته حال احوال ڏيو ني، ڪيئن آيا آهيو؟ صاحب پنڌ آيا آهيون، هڪ ته ڪرائي جا پئسا به ڪونهن. اڳي جهنگ ۾ رهندا هياسين ۽ گاهه کائيندا هياسين. جهر جهنگ شهر بحر رلياسين پر مزو نه آيو. مهرباني ڪري اسان کي ماني به کاراء ۽ رهڻ لاء گهر به ڏي. اسان ٻني ٻارو ڪري تنهنجي ڀينگ ڪنداسين. ٺيڪ آ. ٻني به کوڙ آهي، ڪم به کوڙ آهي. هي ڳوٺ سڄو توهان جو آهي. جتي اوهان جي دل ڪڍي اتي وڃي رهو. پر هڪڙو خيال ڪجو، ڪتي جي ڏر ۾ نه سمهجو. مهرباني صاحب، مهرباني. هاڻي ماني ٽڪرو ملي وڃي ته واهه واهه ٿي وڃي. مانيء کان اڳ ۾ هڪڙو منهنجو شرط به ٻڌي ڇڏيو. هتي عشق ڪرڻ تي پابندي آهي. ان ڪري ڪنهن به مشڪرياڻي اوهان جي شڪايت ڪئي ته مان اکريء ۾ وجهي اهڙو ڪٽيندوسانو جو سڄي عمر ياد ڪندؤ. هاڻي ماني؟ ماني مٿي رنڌڻي ۾ پئي اٿو، وڃي کائو. فريديء سگهڙ وري وئي آهي، ڪنهن نه ڪنهن جو ٻيڙو ٻوڙي ايندي. نه بابا، پريء کي سڀ خبر آهي ته سڀ ٻيڙا ڪناري سان بيٺا آهن، پاڻيء ۾ ڪو به ٻيڙو ڪونهي. هوء پنهنجي ڀيڻ کي وٺڻ وئي آهي. هڪ کان ٻه ٿي هو اسان سان مقابلو ڪنديون. پوء ڇا ٿيندو فريديء؟ نالو اٿم ڦري ۽ ڳالهه ڪندي آهيان کري. هاڻي محفل موسيقي ٿيندي. ڪڙڪڙ ڌا ڪڙڪڙ ڌا ساري گاما پا تي جيڪڏهن ان کي ناگن ناچ نه نچايم نه ته منهنجو نالو به ڦري ناهي. فريديء ڀلا تون به ڪو پروگرام ٺاهه، ڪالهه کان ويلي تي ويٺا آهيون. بابا اڄ ڌنوء کي دعوت ڏيئي آئي آهيان. مرغو اچي ته ابتي سير ڏيانس ٿي. ڌنوء کي ائين نه ڪرين ها فريديء، اها ته سونا بيدا ڏيڻ واري ڪڪڙ هئي، ان کي ڪهي ڇڏي ته نقصان ٿيندو. تون ڏسندو وڃ. تون ڏسندو وڃ بابا ته وري ڪري ڇا. ڪير آيو؟ ڪٿان آيا آهيو؟ ڇو آيا آهيو هتي؟ گلو لٻاڙي ولد ڪلو ڪٻاڙي، اسان کي سڃاڻ، اسان اهي جن آهيون، جن تنهنجو پلي وارو پلاء کاڌو. مري ويس، اباڻي مري ويس، او ادا مٺا جندڙا الله کي مڃجانء، مون کي نه کائجانء، هن کي ڀلي کائج. مون کي ڇو؟ توکي نه کائي سگهندا. ادا مون کي معاف ڪر هتان هليا وڃو. معافي ناهي هليا وڃ هتان. هنن کان ڊڄڻ جي ضرورت ناهي ها اسان وڏا آهيون هي صفا ننڍڙا ننڍڙا پتڪڙا آهن سمجهين اسان هنن کان گهڻا سگهارا آهيون. مقابلو ڪندين ڇا؟ هليو وڃ هتان نه ته اسان توهان کي به کائي ڇڏينداسين. هليا ته هلون غيبات جي غيرت مٿي چڙهي وئي آ ان کان اڳي جو هي اسان کي ٽڪو ڪباب ڪري کائي وڃن، عزت واري ماڻهوء جو ڪم آ هتان کسڪي وڃي. ها ها هلو وڃو هتان. ها ها وڃون ٿا، اهي اجايا سجايا اسان کي داٻا نه ڏين. انڪل انڪل هو اچي وئي. ڪير ڪير لائٽ. هي آهي مشڪرن جو ڳوٺ جتي لائٽ اچڻ جي ايڏي خوشي ٿيندي آهي. لائٽ ناهي آئي انڪل هو اچي وئي جيڪا منهنجي گم ٿي وئي هئي سا اچي وئي انڪل. اڙجي وياسين چري مئو تنهنجي ڇا گم ٿي وئي؟ منهنجي هڪڙي واچ ۽ هڪڙي منڊي گم ٿي وئي هئي ۽ اهي ٻئي لڀي ويون هيون. هاڻي کڻي ٻڌاء ايڏو خوش ڇو پيو ٿين؟ ڀلا ملڪ ۾ سستائي ٿي وئي آ ڇا؟ اهو ته ممڪن ئي ناهي. هو ناهي منهنجي زال جيڪا گم ٿي وئي هئي اها اچي وئي آهي. وري الائي ڪنهن جي ڳچيء ۾ ڦٽ ٿيندو. چڱو اڙجي وياسين نه چري مئون. مبارڪ اٿئي، مبارڪ اٿئي، بلڪه 20 ڪروڙ مبارڪون اٿئي. خير مبارڪ انڪل، خير مبارڪ. پگلي رولا ديا نه بچي ڪو. پر تو واري جوء آهي ڪٿي؟ پنهنجي گهر. پنهنجو گهر ڪٿي اٿس؟ مڇڪر جي ڳوٺ ۾. پر ڪٿي؟ سگهڙ سان گڏ. اڇا اڇا پوء ٺيڪ آهي. جوڙ جوڙ سان مليو آهي. پر سگهڙ ته اڳي ئي هڪڙي مڙس جي ٻيو دفعو زال آهي. سگهڙ نه انڪل يار تون تو هيلا ديا. سگهڙ جي ڀيڻ سوڍي پهلوان انڪل سوڍي پهلوان. ته پوء ٺيڪ آهي. ڀلا اها سوڍي ڪو نئون ڪردار آهي ڇا؟ نئون ڪردار ناهي، آهي پراڻو پر انڪل آيو دير سان آهي. ٺيڪ آهي ٺيڪ آهي. سوپ سيريل مشڪرن جو ڳوٺ سيزن ٽو جا تمام ايپيسوڊز ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. مشڪرن جو ڳوٺ ٿئي.